بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هر تشتکی العسمانه و هر تشتکی العردی خودش وی تشتی نبابتی وی بد پاکت کت و او ابتنه یا خدانه همی تشتا یکو به هفرک وان پریوت بد یه پاک اجهر که ماسیه که هبت زال کس نشیته یه کار بنجه ادکارو کریارت خدا. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. خدایا یکت نفوان عربت نخواندوا و به کتاب دا یه چشین وارد پیغمبرینیت نفدا نماین پیغمبرک جوان ابخو بو همی مروفا هنارتی قرآن بوانت خوینت وانش همی بیرو باورت خراب و اخلاق که نباش پاقجت کت و قرآن و سنت نشوانت داد و هندی او بون او بری هاتناوی ادبر زبونه که آشکرا دا بون. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. وی او بوهندک دجی هنارتیا اج عربا اج ملت دیت هشتا نهاتین پاشیده این و خود بتنه یل سر همی تشتا زال و کس نشته یه کار بنجهد گوتنو کریارت خدا. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. افهنارتنا پیغمبری صلاف لبن بو عربا و ملت دی قنجیه کش خوده او اتداتوی یوی بویت جبانیت خو و او ابتنه یه خودان قنجی و دانا مزن و برفره. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. مثلاً جهیا یتفرمان لحات یکرن کو کاری به تورات بکن پاشیوان کار پی نکری وکی مثلا کریه کتبا هلد گرد و نظانت چته ده هیا پیس مثلا بوان یتدرو اب آیت خود کری و چمفا بخوشه ندیتی و خود وی ملت زوردار به هدایت نائینت یه پیل تخیب توی دانای و به امریاوی کری. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. تو ای پیغمبر به جوان یت پیگیریه ابدین جهیاتیه یه هاتیه دست تیودان کری اگر هینش درو بیجن کت نفبره همی مرووادا هینن خوشتویت خوده پاده مرنه بخازن اگر هیند وی گوتنه دا اتراست گونه. ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. و اف جهیه قط دا خازا مرنه ناکن چونکی وان دنیاش آخرت خوشتر توید و او اد ترسن خود وان عذاب بدد اجبر کفر و خرابیت وان کرین و خود اب زوردارا ی پرزانایا تشتکش زورداری وان الوی برزنابت. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون.
تو بیجا هندی او مرنا یا هین جت روان چرف جنینن و او هر دب سر هوا دائت اگر روژا هوا هات. پاشی روژا رابونه هند زورنا نک خوده زنای هر تشتکی نبرچاو و یه برچاو و جاو ده بیجت هوا کنه هوا چکریه و او ده هوا سراوی کاری جزادت. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. ای اوید باوری بخود اینا یو دی کفتنا پیغمبری وی کری اگر بانک هلدری الروژا اینیه بو نویج بانک دا هم بو گهدان خود به و کرنا نویج لزه بکن و کرین و فروتنه و هر تشتکی هوا مجیل بکد بهلن افکاره یه فرمان پل هوا هاتیه کرن بو هوا چتره اجبروی خیر و گناه جبرنا دگه تا هوا اگر هین مفای خو بزانن و چنده بکن وفایت دلیل که واجب مروف بشتا نویج اینیه و گهداری خود بکد. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. و جا اگر هوا گهداری خود بکر و هوا نویشکر هین العردی بلاف ببن و هین بکد خو دا خازا رزقی اج خوده بکن و هین ده همی حالا دا گلک ذکر خوده بکن دا بلکی هین خیر دنیا و آخرت بدست خو بخن. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. اگر هندک مسلمانا بازرگانیه که یان هندک مجیلاهی دنیای و خملا و دید او ده قصد کنه و ده تای پیغمبر راستیای السر منبر هیلن تو ای پیغمبر بجوان او خیر و خوشیال نک خوده هی اجوه مجیلاهی و بازرگانیه پا مفاتره و خوده بتنه چیترین رزق دهانه و جهین رزقی اجوی بخازن و بگهداری امروی هین خیر دنیای و آخرت بخازن.